نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نا متم پن وقت میو بدا تلقین تبیرم میں نہ کوئی نہ تمبا مہیدا نہ کوئی دا کا نگد و مہی تمو ہے کان علم نافع ہے نہ کوئی ماں سے علم نافع سے کری نہ نری وہ پوس علم نافع کان بھائی بہ مہی سے کری نو ہے کان بھائی بہ مہید دی مدو کی مہید تمگا مدد سلگا اللہ فنگ با مہیدو مدو وہ علم نافع ہے نہ کہ اللہ فنگ دو مہی اللہ فنگ تو مہید کری نو نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نا تکبیرم با تنبیرم با امسن عمل کی شکل دو علم با پوٹ انی سے مسنی علم نافع سے سی پوس قرآن کی تفسیر میں ایسا ہے بھی رہ حضرت نا نبی کریم صلی اللہ علیہ وسلم کی پوری زندگی پنچی مسا پم بسی قرآن کی ایکسپلینیشن نہیں ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی متوں لائی و فلوور مکئی ماں کی صحابہ مکئی جنا رسول کی ایکسپلینیشن ماں کی کہنے میں تفسیر نہیں سمحنا تو نامیو بنا قائدگی کا نگد و مہی ہے سے اللہ وہ پھنگد و مہی سی تم قائدگی کا نگد و ہے سی کی مہی سی اللہ پھنگد و مہی قرآن ہم سمحتی سی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ترکت فیکم امرائن اینا نکو گی نرکتا پول انی تھم لب لب نی لن تدلو ما تمسک تم بھی ماں امک مانا گمراہ ہوئے روئے لمک نہ روئے لمبی تھے دو چلو نہ روئے ٹھیک نہ کوئی نہ مادو انی اکتو چی نہ پائری وہ پاؤ مینس مادو دا عمل توری وہ پاؤ نہ کوئی سک چل چلوئے اتو پا لمبی دا نہ کوئی گمراہ سکوئی ہوئے روئے انی دو کری کری کتاب اللہ کی لائری حضر قرآن پاک سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول کی سنت پوٹ انیس دے کی ہے نکان ہو لیتے ہیں ہر با پوٹ انیس ہے مسیح ہک تمبا ہی با میدو عمرہ اور روئے منس مدد عمل دو میدو تمبا ہی با لوئن عمل دو با مدو امہ نا عمرہ اور روئے اندر پھائد کی کان با مہی ہے بسے اللہ وہ فنگو مہی دنے اللہ فنگو مہی ہے بسے قرآن بسے حدیث تک ہم لیتے رہے اندر انیس نا پھائد کی ہے نا پھابا علم نا پھے نی حینا بزرگان دینی نم سنو گو نتا پیرا بسے سلوک سے دو کی لمبی دورا سلوک سے سلوک سے سو اللہ فنگو لمبی اللہ نیوم کر کھائی دو کوئی آنی چپ مانے ہم ہاتھا نے با نیوم کر لمبی کھائی دو نیوم کھائی دو کوئی آگی عمل تو بگی ترکی سن نم لمبی کھائی دو کوئی آنی دو مقصد دی عمل کھنے پنتھوں گم کھنے امنا شدہ کی سمسا لگا اسے کی بزار تا اتنا امنا سوگل سمنا آگے سو بزار تا اتنا امنا اوپم دیا سکت ہم نے با بزار تنے یو گو دو رشی ایدی نہانا سکت رسو بزار این سکت رسو بزار لمبی نا انی تھوک با اسوام دیل آسو بزار دم تا بسوام دیل سکت رسو بزار دم یو با مقصد تیا مکھتا ہوئی با لمبی نا تونگا لوئی با ادو امنا سیگی لائن جیتا سکی با کو ادو کیا امنا سیگی لائن جیتا لاک با ادو حضور صلی اللہ علیہ وسلم نا حرم بیدنا مَن یُرِدِ اللَّهُ خَيْرَيْن يُفَقِّهُ فِي الدِّينَنَا کنا گم می سک امبا اللہ تعالیٰ نا اپا با اللہ کے آسان با منائے ادوم با اللہ نے نوسی بندہ وہ لگے نا اللہ نے ہن بتا رہے گا جی دین کی دین اسلام کی علم بدیا سے اللہ نے مگوند پی ہے سی کی بدیا سے دے نا پبا تو پا لائی ترے بابر ہم دے آیا سی دے ہائی ریس دے کہ کنا گو ممی شک اما بو اللہ نا اپبا بندہ اوہن گے نا کھن بتا رب دی اللہ کی اپا بو اوہتار گا دی دین کی علم سے پی ہے سی نا کھوائی دے ہے نا پبا علم ہوئے الحمدللہ کوئی کہ ایک ایک حاضر با فلمانی نے یام نہ فرمایا دین کی علم سے پیرم کی متنگ دا کھنگلا دین کی علم سے اوزک متم سے کہ سائنس مسو دنیا کی علم کی بابا کی کرتا زمین اخرت کے سو کو بابا انمک اللہ تعالی نے دین سے کہ مقاصد دنیا تھا میں دنیا کے مقاصد دین تھم دے اللہ تعالی دین کے مقاصد دنیا تھا بنے پرم دی حضرت ابو ہریرہ کی متنگ لائے ابو ہریرہ سے میں مکے لے مینتس صحابی حضور صلی اللہ علیہ وسلم کی مناتا تقریباً چار سال صحیح مری گمبا لئی بنی ادو لائے رہو می سکنی مدینہ کی مسجد کی مسجد نبوی کی سبترا دا صفہ دا لئی با حضور مرکتا قدل سادو لاکھ پا صدقہ خیرہ لاکھ پسنگ دو دن پیسر گا بوئی لئی بنی بھنگک صاحب بھنگک توکوا ادو کا دین کی تھبک تورگا لئی با گروپ تو کی منونگ تا ابو ہریرہ سن میں بھی سکنے ہو ادو بو
سگی دین گی علم سگی تعلیم تعلم تقیبا تمبیبا دین گی تھبک اسی طور گا حضور گی مناک دا ہنگ نوں کی لیب تلا ادمک لیبا می شکا مک وی کی بنا مرم اور گا کون دا حضور صلی اللہ علیہ وسلم لائی تربا متنگ دا مدینہ گی گورنر وی ایم حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ مدینہ گی گورنر وی ایم گورنر وی ایم ادو کرائی دیکھی نو ہونا ہر حکومت امدہ لائی کس مہینے ای ایم کہ مان دین گی تھبک تو رکھی بدو ادو نا مرم اور گا اللہ تعالیٰ عنہ دین ہے سنا دنیا دے کھوئی ہیر چاو با دو مپو سک امنی نی امن امنی سی کی ذریعہ دے کے دنیا کی گورنر سو پھنگے اور امر امدنا مکہ حضرت سلیمان پیغمبر جو دنیا میں ساپم بگی نگتھو نی کو نگتھو مری اللہ تعالیٰ نے دنیا دے سیمی غیر دا انی سیمی آدھو گا ایمان والا دا انی سیمی تو ایمان والا دا انی سیم بسی امنا سکندر ذوالقرنین نی امنا سلیمان علیہ السلام والسلام نے آدھو دے گی غیر دا انی سیمی دنیا میں ساپم بگی نگتھا ہوئی نا امنا نمرود نی امنا بخت نصر نی ادھو حیری بے سلیمان سے دا اللہ تعالیٰ نے ہنگے کہ سلیمان سے حضرت داؤد علیہ السلام کی مسانو پانے ادھو داؤد سو نبی نی سلیمان سو نبی نی ادھو دا سلیمان دا ہنگے با سلیمان نن دنیا کی نگتھو اوئی با پامبرا نترگا نا دین پامبرا دین کی علم سے پامبرا انی سے منو دا اپامبا مکھلو نا ہائے با اللہ تعالیٰ ٹھیک ہے ہاں ادھو مان ہائے با یا اللہ آئی دی دین پامی دین کی علم سے پامی دنیا کے ساسون اوئی با پامتے ساسون تاو با پامتے نگتھو اوئی با پامتے نا ہائے با اللہ تعالیٰ نا اچھا پھریا دو اتارا گا دی دنیا کی نگتھو سوائی نا نگو دا سندر ہے ادو گا دین کی علم سے نگو دائی نبی رہ نگ نبی ہوئی نسے میں دنیا کی نگ تاؤسو پرتھی بھی مسا پومبا دا کنا گم تنا کوئی کی در بس آسوان دو نگو دائی نسی نگ نے سی نگ رہ کرم بس نگ رہ میو بنا ہو جی ہوئی نری بے دنیا کی نگ تاؤ ہوئی نسی دی لائی پاک مسیت کھر کی نے کنتری ہم کی نے نترا تو سلیمان ساسوان تاؤ بس دی دنیا مسا پومبا کی ہوئی نا لوئی نمک کی ہوئی نہ ہوئی رہے ادو ادو ساتھ ساتھ دنیا دا اللہ تعالیٰ دا تھا آخری با جیب پن مکسی سے کانگ ہائی رو تمیت ہائی رو کوجینگ ہائی رو ککچینگ ہائی رو ادو دیکھ اچیک ہائی رو سمندر دلائی ونگا ہائی رو سکی جیب پن مکہ سکی مرون سے مالوئی نکھنگے لوئی نمک کی ساسون مانتا ہوئے لوئی نمک اللہ تعالیٰ نا سکی علم سے مگون تا پی مسیگی مگون سمجھ مسیگی عقل مسیگی ساسون تو بگی لوئی نمک ادو مینا پی اب مدو کی لارک تو پھونگ نہ ایرے ادے انی شو بنا نونگ مانا نونگ سے تارک تب ہمتم دا کوئی کی کم کانگ کو صحیح آئی تارے نونگ تا دتنا میں آپ سے اوا بتار کمتم سے دا اسے کی مانا سلے نونگ سے اللہ تعالیٰ دا ہائی جرسی نی جرسی میدان دا سلے سے کوئی میں آم ہائی تنا ماگی امت سے پتھو اگا میدان دا سر پہ متم دا میدان یا ادرنگ دا لمبی دا ککچینگ امنا ممانگی مکھونگ ناما مکھونگ انی سے تھانگت لگا تنگ دا ککچینگ میا مما لئی ادو گا ککچینگ پھنو مگا دو کی لیدر مکوک تنا ممانگ گی مکھونگ انی سے تھانگت لگا دعا تورا میں اللہ تعالیٰ یا اللہ میوئی بنا گناہ کی تھبک تورا گا ننگی حکم اندر گا ای کھوئی اپک اپک پا گناہ چاو توجہ دب اپک اپک پا جیب سنگا سے مسیح ننگی رحمت کی اسنگا دو پی تدنا ای کھوئی دا عواب پی بسے مسیح خدا ننگ نا تو بھی گنو ای کھوئی دی گناہ تاو دا بنی گناہ تاو ری بدی میوئی بنا تاو بنی مکھوئی کی ذریعہ دے گا ای کھوئی چو عواب بتا رہے اسنگ پھنگ تدنا رحمت پھنگ تدنا ادنا ننگی رحمت کی اسنگا دو ای کھوئی دا پی نا بیو تہن بیو ہائی در ککسینگ سے نا دعا تو رہ بے سلیمان نا دعا تو بتھو رکھو دا ماگی امت سے پتھو اگلا کو گانا ادو دا سلیمان نا تارے نا ککسینگ کی دعا سا ہے اللہ نا مگوان دا دی ککسینگ مرون سے کھنگلی مینا تا بدا گی دی سلیمان نا حیرے ماگی امت دا بھائی ای کوئی سال سی دعا تو روی سی یم دا حل سی انا حائے با اے کری گنو انا حائے مطم دا سکم با ککسینگ سے اسنا مکھونگ انی تھانگت لگا اللہ تعالیٰ دا فریاد تو کرے اللہ دا ہائی کرے کہ میو بنو گناہ تو رکا ایک ہونا عواب تا بسے خدا تو بھی گنو ادنا
ꯑꯩꯈꯣꯏ ꯑꯄꯤꯛꯄ ꯖꯤꯕꯁꯤꯡꯁꯤꯒꯤ ꯋꯥꯈꯜ ꯊꯝꯕꯤꯔꯒ ꯅꯪꯒꯤ ꯔꯍꯃꯠ ꯑꯗꯨ ꯄꯤꯅꯕꯤꯌꯨ ꯍꯥꯏꯗꯅ ꯗꯨꯋꯥ ꯇꯧꯈ꯭ꯔꯦ ꯑꯜꯂꯥꯅ ꯃꯍꯥꯛꯀꯤ ꯗꯨꯋꯥ ꯀꯕꯨꯜ ꯇꯧꯈ꯭ꯔꯦ ꯑꯗꯨꯅ ꯅꯣꯡ ꯇꯥꯔꯛꯑꯒꯅꯤ ꯑꯩꯈꯣꯏ ꯆꯠꯂꯁꯦꯅ ꯍꯜꯂꯒ ꯑꯦ ꯂꯝꯕꯤꯗ ꯑꯗꯨꯝ ꯂꯥꯛꯅ ꯂꯥꯛꯅ ꯑꯗꯨꯝ ꯅꯣꯡ ꯑꯗꯨꯝ ꯇꯥꯔꯛꯈ꯭ꯔꯦ ꯀꯛꯆꯤꯡꯒꯤ ꯗꯨꯋꯥꯁꯦ ꯑꯜꯂꯥꯅ ꯀꯕꯨꯜ ꯇꯧꯈ꯭ꯔꯦ ꯈꯕꯅꯦ ꯀꯨꯔꯥꯅꯦ ꯀꯔꯤꯝꯗ ꯁꯨꯔꯥ ꯅꯝꯃꯜꯂꯗꯅ ꯑꯃ ꯄꯨꯔꯥ ꯁꯨꯔꯥ ꯑꯃ ꯊꯥꯔꯤꯃꯦ ꯌꯥ ꯑꯌꯨꯍꯟ ꯅꯝ ꯂꯨꯗꯨ ꯍꯨꯂꯨꯐꯤ ꯃꯁꯥꯀꯤꯅꯀꯨꯝ ꯂꯥ ꯌꯥꯍꯇꯦ ꯃꯟꯅꯀꯨꯝ ꯁꯨꯂꯩꯃꯥꯅꯨ ꯑꯣꯖꯨꯅꯨꯗꯨ ꯍꯣꯝ ꯂꯥ ꯌꯁꯨꯔꯣ ꯀꯛꯆꯤꯡ ꯑꯗꯨꯅ ꯍꯥꯏꯕꯅꯦꯕ ꯑꯦ ꯀꯛꯆꯤꯡꯁꯤꯡ ꯅꯈꯣꯏ ꯅꯈꯣꯏꯒꯤ ꯅꯈꯨꯟꯗ ꯆꯪꯈ꯭ꯔꯣ ꯁꯨꯂꯩꯃꯥꯟ ꯑꯃꯁꯨꯡ ꯁꯨꯂꯩꯃꯥꯟꯒꯤ ꯂꯁꯀꯔ ꯃꯌꯥꯝꯁꯤꯡ ꯑꯁꯦ ꯃꯁꯤꯅ ꯅꯦꯈꯥ ꯍꯥꯏꯗꯅ ꯅꯈꯣꯏ ꯑꯄꯤꯛꯄ ꯖꯤꯕꯅꯤ ꯂꯣꯏꯅ ꯇꯨꯝꯅ ꯁꯤꯈꯤꯕ ꯇꯥꯔꯦ ꯃꯈꯣꯏ ꯂꯥꯛꯏ ꯅꯈꯣꯏ ꯅꯈꯣꯏꯒꯤ ꯅꯈꯨꯟꯗ ꯅꯈꯣꯏꯒꯤ ꯂꯩꯐꯝꯗ ꯆꯪꯈ꯭ꯔꯣ ꯃꯈꯣꯏꯗꯤ ꯈꯪꯕ ꯅꯠꯇꯦ ꯅꯈꯣꯏ ꯁꯤꯗ ꯀꯛꯆꯦꯡ ꯂꯩꯕ꯭ꯔꯥ ꯂꯩꯇꯕ꯭ꯔꯥ ꯍꯥꯏꯕꯗꯨ ꯊꯣꯏꯗꯣꯛꯅ ꯃꯣꯏ ꯈꯪꯕ ꯄꯣꯠ ꯅꯠꯇꯦ ꯅꯣꯏ ꯅꯁꯥ ꯅꯍꯥꯟꯅ ꯁꯤꯛꯆꯤꯟ ꯂꯧꯔꯣꯅ ꯀꯛꯆꯦꯡ ꯃꯄꯤꯗꯅ ꯍꯥꯏꯕꯗꯨ ꯁꯨꯂꯩꯃꯥꯟꯅ ꯇꯥꯔꯨꯏ ꯕꯔꯍꯥꯜ ꯁꯨꯃꯥꯏ ꯇꯧꯗꯅ ꯑꯩꯅ ꯍꯥꯏꯖꯔꯤꯕꯗꯤ ꯗꯤꯟꯒꯤ ꯏꯜꯃꯁꯤꯗꯒꯤ ꯍꯦꯟꯅ ꯆꯥꯎꯕ ꯑꯇꯣꯞꯄ ꯑꯜꯂꯥ ꯇꯥꯂꯥꯒꯤ ꯃꯅꯥꯛꯇ ꯂꯩꯇꯦ ꯑꯜꯂꯥꯒꯤ ꯑꯁꯥꯝꯕ ꯃꯅꯥꯏ ꯑꯃ ꯑꯣꯏꯒꯦ ꯍꯥꯏꯕ ꯇꯥꯔꯒꯗꯤ ꯗꯤꯟꯒꯤ ꯏꯜꯃ ꯁꯤꯗ ꯑꯜꯂꯥ ꯇꯥꯂꯥꯅ ꯗꯨꯅꯤꯌꯥꯁ ꯑꯗꯨꯃꯛ ꯄꯤꯅꯕꯤꯔꯦ ꯉꯁꯥꯏ ꯁꯨꯂꯩꯃꯥꯟꯗ ꯄꯤꯔꯤꯁꯤ ꯅꯪꯅ ꯗꯤꯟ ꯄꯥꯝꯃꯤ ꯍꯥꯏꯔꯕꯅꯤꯅ ꯑꯩꯅ ꯗꯤꯟ ꯄꯤꯔꯦ ꯗꯨꯅꯤꯌꯥꯒꯤ ꯅꯕꯤ ꯑꯣꯏꯍꯜꯂꯦ ꯃꯤꯌꯥꯝꯒꯤ ꯎꯃꯠꯄꯨ ꯑꯩꯒꯤ ꯃꯥꯏꯀꯩꯗ ꯀꯧꯔꯛꯅꯕꯒꯤ ꯑꯆꯧꯕ ꯗꯥꯏ ꯑꯃ ꯁꯦꯝꯃꯦ ꯁꯥ ꯁꯥ ꯁꯤꯒꯤ ꯖꯔꯤꯌꯥꯗꯒꯤ ꯅꯪꯅ ꯗꯤꯟ ꯈꯜꯂꯨꯕ ꯗꯤꯟꯒꯤ ꯏꯜꯃ ꯄꯥꯝꯃꯨꯕꯗꯒꯤ ꯗꯨꯅꯤꯌꯥꯒꯤ ꯁꯥꯁꯣꯟꯁꯨ ꯅꯉꯣꯟꯗ ꯄꯤꯔꯦ ꯑꯗꯨꯗꯤ ꯗꯨꯅꯤꯌꯥ ꯑꯁꯤ ꯗꯤꯟꯒꯤ ꯃꯈꯥꯗ ꯂꯩꯌꯦ ꯑꯜꯂꯥꯅ ꯑꯩꯈꯣꯏ ꯄꯨꯝꯅꯃꯛ